شلونكم؟ شخباركم؟ ان شاء الله تكونون بخير. طبعا اليوم تعرفون ان اليوم هو اليوم الوطني السعودي، وصح انا من الكويت، فيعني احنا نحتفل مع بعض. فانا راح البس ملابس باللون اخضر، راح اغير ملابسي اخليها باللون اخضر، وان شاء الله اذا يعني صار يوم الوطني الكويتي ان شاء الله السعودية يحتفلوا معنا. خلينا لبسي اخليه باللون الاخضر، اذا ما لقيت يعني جينز باللون الاخضر كذي راح البس ابيض، لانه هو ابيض واخضر. ف let's go. guys، نسيت شيء مهم حيل، اني راح اتكلم اللغة السعوديه، ما راح اتكلم يعني لهجه كويتيه، لا، راح اتكلم لهجه سعوديه. فيلا، طبعا الجوال وقف بنص التصوير، فيلا نكمل. يلا خلينا نقول، يلا نكمل، خلينا نتكلم سعودي. الحماس مليون. طبعا يا جماعه، هني حاطين علامه، فراح اروح واشوف ايش في هنا. يبوني اروح عند حسيت لابوبو، لابوبو، كنت حسبان لابوبو، شكلها زي لابوبو. وين؟ ايوه، احنا هنا يقصدون الصالون. نروح الصالون. المهم شهر 20، شهر 20 دخل، شهر 20، لا ولا ايش ولا اصبر شهر، ايش قصدك؟ بصبر شهر باللون الاخضر، صح. ايش ما عندك؟ يلا اصبر ولا 5000 شنو؟ انا بدي ايش ما شفت هذا. wow، هذا مو هذا اخضر بعد، هذا اخضر، وهذا نفس اخضر، نفس بالضبط اللون على السعوديه، نفسه صح؟ يلا شرينا، شرينا. ايش رايكم بال design هنا العظيم؟ شوف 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 الاناقة والترتيب، شوف الاناقة والترتيب. يلا الحين راح نروح برا نكتشف الاماكن. هذه اللعبه، هذا هو اسم اللعبه. wow، حطوا hospital. والله ما توقعت، والله اللعبة صارت تشتغل الا وهي صارت يعني تتطور اللعبة حيل حيل. عجبتني الناس في hospital. والله ما ادري في hospital من زمان، بس انا اشوفها اول مره. okay، راح اسوي لكم جولة في hospital. يلا، طبعا هذا هنا ال hospital. راح اقول طبيب، يعني راح اقول مستشفى. هذا هنا المستشفى، وهنا يعني مقاعد للناس ينتظرون، يعني جايبين دورهم دورين. okay، وهنا مطبخ، وهنا يعني جلسه يقعدون كذا، عرفتوا؟ فنمشي نمشي. okay، الله يكرمكم، ده حمام، الله يكرمكم الله يكرمكم. نفتح البيبان، وده ايش ده؟ هذا ايش؟ اخي، oh my gosh، دخلت باب غلط، اعوذ بالله. لا لا، دخلت باب غلط. okay، هذا هو شو اسمه اللي يناموا عند المستشفى يعني. تمام، راح اصعد فوق، سوف نروح فوق. okay، رحنا فوق. هنا ايش في هنا؟ في ناس جالسين بس طريق. تدري الطريق هنيك ليه مجاني، ومن هني من لعبة بس انا صدق بفلوس ب 4000. ليه مجاني؟ ما ادري مجاني، خلاص بس. wow، وين الطريقة؟ اصلا باين نفسه غير عادي. ليه ببلاش؟ لك هني ببلاش، ومن هنا ب 4000. يعني حق الحيوان هنا، يعني الحيوانات اللي يجون، هذا حق الحيوانات، يعني اذا حيوان مريض يحطونه هنا عندهم، يعني فهمتوا؟ فيعني كذا فهمتوا، يعني كلكم فهمتوا، اللي ما فهم كلكم فهمتوا صح؟ اصلا باين. وهني بعد طبيب، هني غرفة، هني غرفة للطبيب، هني لبس، هني هذا الجهاز اللي يعني هذا اللي يكشف حق العظم، يكشفون العظم هني حق يشوفون، يعني يسوون تلسكوب يشوفون العظام. وهنا دقات القلب، يشوفون دقات القلب زين ولا ايش. okay، هذا نفسه بس متكرر، حطينا مليون مرة. تمام، الحين نمشي، خلصنا صح؟ هذا فتحناه ولا ما فتحناه؟ صديقة دمية القط. الله، هني قوس قزح، كوكتيل كوكتيل، حسبته كوكتيل. okay، هني غرفة اطفال. والله حلو، فظيعة فظيعة. هني يجلسون، وهني يعني الله يكرمكم يغيرون حفاضتهم ولا ما ادري، على ما اعتقد. هني دبدوب، wow. هني يجلسون، هني النوم، هني يجلسون، وهنا ايش؟ هنا اتوقع انه يشوفوا دقات القلب والعظام كذا، يعني زين ولا مو زين. وهنا العاب، فراح نطلع. يلا خلاص، راح اوريكم بيت الفقير، بيت الخايس. بيتي الصراحة بيتي مو حلو، بيتي شوف هذا. wow، اعطيني هدية. wow، oh my God، هي وين فلوس؟ ما اعطوني فلوس، وينهم؟ ايه، ما اعطوني فلوس من هني، كذابين هذول. اصبر، خلينا ندخل بيتنا تصوير. شوفوا هنا اول ما تدخلون، هنا المطبخ، هنا حطيت دبدوب، هنا طاولة طعام، هنا حق الكلبي، حق كلبي، هنا حطيت طول، هذا تلفاز تلفزيون، وهنا شجرة، وهنا دولاب هذا كتشوة، لا لا لا، امزح امزح. هذه قطوة قطة، وذا حق التنظيف، شغل التنظيف. يلا نظف نظف. وهذا يعني يغيرون ملابس نفسهم. والله هذا اقدر اشتري. wow، ها، لا لا، صح، غباء، ما اقدر اشتري من غير غباء اللي فيه، ما اقدر اشتري، بس والله جنن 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 جنن. هذا حيل جنن فظيع. الله، مع التنور الشيء الثاني. ليش طلع؟ ليش؟ كنا نسوي جولة للبيت. okay، راح اشوف بيت حلو، راح اسوي جولة يلا، بس بيت، بعدين خلاص بوقف الفيديو لانه wow، هذا بيت حلو حلو. راح اروح بسرعة بسرعة. يا رب البيت من داخل يكون حلو، عشان كذا ليش كل ما بروح البيت حلو يطلع؟ بروح البيت هذا هلو كيتي، شكله حيل حلو يا اخي، انقلعوا. wow، في هذا نقطية بجدة بجدة بجدة. يلا يلا، راح البيت كبير وحلو. والله ما توقعت انه يعني حلو، توقعت المصمم يعني ما يعرف، بس بيت حيل يجنن. اقيمه 10 من 10. حق البيت مبين انه كان متعوب عليه ودافع عليه، ايش دفع عليه. هذا شوي حلو. الصراحة ما احب اجرح مشاعر احد، بس ليش البيت فاضي؟ وليش 15 مغيرة الجدران وهذا السيراميك يكون احلى. بس ما فهمت، حتى الحمام تخلي البيت فاضي.